Partido internacional entre el Barcelona y el número uno del equipo argelino. Saca la bola. Lo pasa el Barça. Dispara. La otra media. Estos son más malos que la semi. Pero más que Dios. ¡No! El Barça y Vizca Cataluña. Absolument. C'est le chemin que vous avez commencé, le chemin idéal pour faire un grand club. Je suis vraiment surpris de les installations, sont vraiment bonnes, et aussi de l'ubication. Entre un mosquée et une église, on peut, je sais que les Algériens sont un peuple très religieux et s'en sera inspiré avec les deux grandes religions. Et ça, c'est le chemin pour continuer et pour faire que le football soit connu mieux dans tout le monde. À niveau général, je connais que c'est un club important, je connais qu'il a beaucoup de trophées, mais je ne les connais pas en profondité. Pour ça, je suis vraiment content d'avoir visité aujourd'hui l'USMA et maintenant, j'ai une idée meilleure de comment c'est le club et comment c'est l'implication des joueurs et dans la cité. Et c'est fondamental, c'est une idée fondamentale. On doit voir comment c'est l'évolution des enfants et sélectionner les miens, de créer d'installations, d'écoles, pour sélectionner les miens qu'on peut arriver et être grand joueur. Ça, c'est la philosophie de Barça, qui les fait un club différent. C'est plus qu'un club, et j'espère que ça sera aussi la philosophie de l'USMA, que dans le futur, on peut dire aussi que c'est plus qu'un club. الحق عندها ما يقارب شهر كنت نعرف باللي كاين ندوه كبيره غدوه لتقديم مشاريعهم من ملعب نيو كومب وتطور نادي برشلونه في المستقبل القريب. كانت عندي دعوه باش نحضر الغدوه للندوه اللي راح تكون على 9:30 9:30 الصباح.
استغليت الفرصه انا وين طلبت بلي قلت لهم نعرضوكم تجيو تشوفونا لكلوب اسما وتجيو لعمر حمادي يعني خضوا الفكره ولكن الرد تاعهم كان عنده 4 أيام أو 5 أيام وصل المايل وين يتاسفوا قالك عندنا برنامج كبير وما نقدروش نحضروا الملعب عمر حمادي الامس على المساء ولاو تراجعوا عن قرارهم وقبلوا باش يجيو يزورونا واليوم احنا استقبلناهم يعني ورغم هذا احنا تسمى الهيئه التنفيذيه لنادي اتحاد العاصمه خذينا بعض المشوره من مجلس الاداره وطرحنا عليهم بعض المشاريع اللي تربط ما بين الفريقين دوك اليوم هي قيد الدراسه وراح يكون لقاء كبير ما بين مجلس اداره اتحاد العاصمه ومجلس اداره برشلون ربما في برشلون او في الجزائر لدراسه كل الامكانيات كيف يدخل بون لو بزنس موديل تاع اتحاد العاصمه عجبهم بزاف يعني نظرا فيما يجري في افريقيا يعني كانوا يقارنونا يعني ما نقولكش بالانديه الاوروبيه الكبيره ولكن على الاقل كان عندنا احترام تاع نادي افريقي يعني كنادي افريقي شافوا بلي عندنا امكانات وطريقه السير تاعنا والنظره الشامله لاتحاد العاصمه كيف تمشي كيف الهياكل تاعها يعني كان حفل يعني في حد ذاته وفرحوا بنا باقي اليوم كما قلت لك قبيله انا سا سي لو سيستيم ايدا اون دو اتيري انتريسي ديزيري اكسيوني اون اتون كور دي رونكونتر اخرين نعاودو نتلاقاو ويكون اهل البيت يكونوا حاضرين كلهم يعني احباء ومستشارين اتحاد العاصمه يكونوا لي جيريست يكونوا لي كونسي سي با ان مانس بروجي ليس هو بالخيال ولكن هو طموح احنا طمحنا باش يكون بارتنريا كبير مع نفس النادي هذا وان شاء الله يا ربي نوصلوا ليه وتبقى اتحاد العاصمه من الفرق العريقه والكبيره والدليل باش يقبلوا لك يجيو كي زون في دي ريشيرش بحوث على النادي على تاريخ النادي على جماهير النادي على انتماء النادي على عقليه النادي على ثقافه النادي انصاره تاريخه الى اخره باش يقبلوا يزوروك عندهم وقت ضيق وكشفتهم يمشيوا بالساعه قال لك نقعدوا 40 دقيقه ولكن بفضل احنا الجماعه تاعنا والضيوف تاعنا اخ زهير مثل لهم اولاد البهجه كلهم زاد قنعهم بالحضور تاعهم وان شاء الله يا ربي في الايام القليله القادمه راح نشوفوا نتائج ايجابيه لازم تكون فيها كل الاسره اتحاد العاصمه لان هذا في حد ذاته يعتبر مشروع هو بدات سي تام بروجي ماشي ان رونكونتر سامبل رونكونتر سي تام بروجي اللي ان شاء الله يتجسد فوق ارضيه الميدان صح اخويا